همش و برام خیلی احساسی است. انا اومدیم جای اساسی اکم این کرسیه که پیشوای معظم ملت انتخاب شدن کرسی در فرودگاه بین‌المللی شهر فرود آمدن لایق شرالی پیشواز استاد لایق شرالی و اهل انا برادرها اومدیم کاخ ارباب ای همینجا رو ببینید و نه خانمای زیبا با ما همراه شد در سلام در شهر خوجان همراه شدن باشیم و اکنون سفر نوبتی ما به ازبکستان شهر تشکیل. بله حاضر ما در خوجان هستیم. باز با قصر ارباب از پیش از نزدیکی میهمانا رو شناس بشیم. هر جا میریم تخمین بانو رجب اومدن با ما همراه شدن. در آینده سفری ما یک جایی می‌داریم کاخ ارباب. همه با فکرم که معلومات داره درباره کاخ ارباب. ما مخصوص 4 بار برنامه کردیم همین کاخ ارباب. در همین سایتم هست، در یوتیوب هم هست، در اینستاگرام هم هست. کاخ ارباب پیشوای میلت یک جایی می‌داریم بازم دیدن می‌کنیم. این مهمونو اومده استیم. برادرای نمی 16 ستومه می‌بینین، گیر به گیردی ما 16 ستومه. اکا یک جا ورده گن همین ستومه را از تاریخ اوکراین هند گرفته شده و وارد در اینجا کار کرده. جوجو کارش. نه برادرها. زیبایی. بله زیبایی قصر ارباب در همین 16 ستومه. 16 شورای عالی در تاجیکستان اولین تقدیر تاجیکستان در اینجا حل شده است. بعد جنگ بله می‌داریم یک جای دیدن می‌کنیم. پیشوای میلت اینجا زیاده از 150 نمود سنگ هست در عالم ما. 150 نمود سنگ. رنگ سنگو دیدید یهوتش دایگوتش مانند نیستن. همه خیلی رسوم و همه خیلی هنرمنده ساختن که اصل جناب ولی همون چیزی است. زنده باشه. بیا می‌داریم. سلام علیکم. حرکت میکنیم میریم اموجا پیری کار نه اینجا بودید نه تا شو نه اینجا حرکت همه ایوانو شو کرده تاریخ خوش خطیدی منی و یاری سو کوه یگونش دایگونش مونن نگفتم این اندیزه کوم یک توغوری میرم اموجا برام توغوری میرم بچه‌ها خب کسانی که میدونم بگن که توغوری رفته استم اینا یکم اینا دوم اینا سوم اینا چهارم اینا پنجم اینا کو پرسیم یه بار دیگه پرسیم همینجا بود آخرانی فهمیدن خوب کردن نفهمیدگی توکلش به خدا Колхозник и самого Хаджав не смог осуществлять свои мечты, реальность. То есть он, под его руководством работали. То есть работа была не очень хорошо. Еще доход колхоза не позволял для стройки. И спустя несколько лет, когда объединили 22 и маленьких и больших колхозов, и потом назначили Мухаджаева руководителем. 16 دیدینم 16 من در کشویم ولی همه عادی کده میفهمم
Совет исполнил колхоза потратили 12 миллионов рублей. То есть сэкономили около 308 миллионов рублей отдельно. Это была работа как волонтерство. А еще все эти деньгами, 308 миллионов рублей, еще построили город. Я главный народ. Все для народа. А еще для города из Сирии оригинал. Никакой реставрации не было. А после стройки этого дворца, этот большой дворец, который имеет 700 мест, включая балконы, этот большой зал использовали в качестве зала собраний, там, проведения митингов, а еще за... مسئله 16 نوامبر 16 ستون که رقمی 16 خیلی خودمون خودش میدونم یک جا اومدیم قصر ارباب ندیدم اینا اکسپدیسیا ما تماشا کردیم قصر ارباب То есть был награжден дважды. Еще он сделал 20 героев своего колхоза. Но из 20, 18 из них героев всего труда, а 2 из них героев Великой Отечественной. Ни один колхоз в территории Советского Союза так раньше жили вот такие условия. Можем сказать, вот эти дома были основаны на камнях, а стены покрыты глиной и соломой, даже крыши. А здесь мини-дворик. دروشون بینیم داره Тоже Орунхаджар жил в таких условиях. Несмотря на то, Орунхаджар руководил паником. Здесь имеется... بهترین آش یکباید اروخوجه خیلی کاسه و طبقه آش خوردگی ما برای خیلی اروخوجه با آش بخوره اگر نصیب باشه خیلی باید اون دو دیگه با آش یکباید بلیسه من بلیجا پنجگه میبینم پنجگه بونه پنجگه همجا میبینم آش همجا بخوری همراهی تخلیق کنم زنده باشه زنده باشه گیره خیلی گیره اینجا جای موزهش خواهد موزه های همون دمای سیوز طرف رو بی کار بی کلخاز بود فقط کلخاز کار میکرد А еще здесь имеется рабочий стол Орунхаджава. Сам Орунхаджав имел 4 телефона. Один из них был красный, это был прямой связь с Кремлем. Да, Кремль. А сам Орунхаджав был богатырем. Мы считаем его богатырем народа, то есть очень был здоровым. Здесь имеется его, например, одежда. Рост у него был 182 сантиметра, а вес 176 килограмм. А здесь имеется вот специальная обувь 46 размера, две объединенных ремней размером 1,60 сантиметров, а ткань 2,60 метра. Он еще ходил... پخته به نام نورک شب عروس مبارک پخته хлопок Вот рядом со Сталином, с Хрущевым, со всеми руководителями, рядом он со своим традиционным. Даже 1960 года, когда Советский Союз дал указ, скажем, депутатам, а потом вот начало здесь. Именно здесь проводили ту судьбоносную сессию. А в нем приходили 197 депутатов. А проголосовали нашего президента 186 депутатов, чтобы он стал председателем Верховного Совета Республики. Те микрофоны, камеры, которые сняли полицейских,
каждый вечер, 6 часов вечера, потом с помощью, да, с помощью телевизора, там, с помощью радио, потом решение сессии потом передавали с помощью СМИ. А здесь имеется вот еще чайник и дорожка, которые использовали во время по перемирению. Перемирение, говорят, Астана тоже как бы много усилий сделали. انا اومدیم جای اساسی اکم این کرسیه که پیشوای معظم ملت انتخاب شدن کرسی نشستی امام علی رحمان پیش از انتخاب به حیث رئیس شورای عالی جمهوری تاجیکستان در علم قصر شورای در قصر تاریخی این منبری که در رفت کار جلسه شورای عالی استفاده برده شد جناب عالی در اونجا بیان کرده این کرسی هم کرسی اعضای رئیس جلسه شورای عالی در علم بینایی که ما حضور رو می‌داریم در این برو برو تاریخی تاجیکستان تمدن تاجیکستان در اینجا این موضوعی که روز ما قرار داریم در این بینای باشکوه تاریخ تاجیکستان در اینجا حل شده برای ما 16 ستون گفتم 16 ایوان گفتم یکم آشونه دوم آشونه 16 نمودی نقش و نگارایی که کشیده است زیاده از 70 سال شده است پیشش از سال 55 56 ولی با ما مشمول همش یک تا تحلیل کرده بودیم که تاریخ گواه است که هر یک تاش بود در بروش نوشته نمی‌شده شده کدام 16 نوامبر 16 نوامبر 16 شورای عالی 116 و رقمی چی جناب عالی رقمی چی انا سری زندگی در شورای عالی اشتراک کردم بعد از سال اناری 16 نوامبر مثال روزی اینا چی انا اجلاس شورای عالی انتخاب نمی‌کنم یعنی 116 مشترک پشتش از 16 نیست اینجا نیستی که ما روش نیست که ما روش نیست فرق باشه هم وقتا باشه ایستاده میکنید خیلی خلاص برادرو خیلی اشاره خلق تاجیکستان جلوی شرعی صلحی در انتظار ما اومد اولین در خطری که جناب عالی از پرواز از شهر مسکو در فرودگاه بین‌المللی شهر فرود آمدن لوی شرعی پیشواز استاد لوی شرعی و اهل فرهنگ و اهل ادب و اهل اهل مدنیت باید که مثل شعری که استاد نشنید رحم پروردگار ما آمد نوری خلق بر دیار ما آمد جنگ بنیادسوز ما بگذشت صلح بنیادکار ما آمد زندگی سخت‌تر زمردگی بود خاطف زندگی ما آمد کوی و برزن پر از گدایان بود فرصت شاهکار ما آمد پیر خانانا چشم تو روشن یوسفی دلفگار ما آمد 400 بود تیر باران ها یکی تیر ما برار آمد اختر نحس از سر ما رفت اختر سعد یار ما آمد از سر ما خزان فشان بگذشت گل فشان بهار ما آمد کوهسارا ببخش پستی ما ننگ و نوی وقار ما آمد حالا زار و نزار ما بگذشت وقت جود و نثار ما آمد جنگ دیوانوار ما بگذشت صلحی در انتظار ما این استاد زنده یاد استاد دکتر شرعی در اولین بخوری در عربی روزی صلحی که جناب عالی مسکو با همه امضاگذاری اون در بینای وزارت مسکو شی استاد لای پیشواز گرفتن زنده باش استاد این قهرمانای ملت این چند خطان است معلومات برای قصر ارباب نفر تخمینا چی گفتنی در آخر؟ ما گفتنیم که خیلی در هیجان به خاطری که من یکمین بار میشه که به قصر ارباب قدم گذاشتم به غسلخانه‌اش و برای خیلی احساسی است باز گشت هستم یکی که میبینید خیلی آمد زیباتر از جناب عالی مردی در روی دنیا ندیدم و این گپ حقیقت داره چقدر انسان‌ها اینو تصدیق میکنن خدا عمرش رو میدارم 100 و زیادتر شد زنده باشید فخر میکنم باید خیلی جا فخر بله زنده باشید من راستی که پنجم بار در این سایت هم هستم با تماشا کنید با معلومات ها هر خیلی معلومات ها هست کنید بله